هاڻي حسد ڪٿي وندي پهچايو؟ ڀاء جي لاء قتل ڪرڻ جي سازش ڪيائون. اهي يعني ڪه حسد ڪرڻ واري جا ڪم. ڀاء کي قتل ڪرڻ جي سازش ڪيائون. مشورو ڪيون پاڻ ۾ ته هاڻ ڇا ڪيون؟ سڀني گڏجي مشورو ڪيو ته اقتلوا يوسف، يا ته يوسف کي قتل ڪري ڇڏيون يا ته ڪنهن اهڙو گم ڪري ڇڏيون جو هٿ ئي نه اچي اسان جي پيء کي. فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سڀ تعريفون الله جي لاء جيڪو اڪيلو هن ڪائنات جو خالق و مالڪ و مدبر آ، عليم و حڪيم آهي، خبير آهي، مدبر آهي ۽ درود و سلام نبي آخر زمان محمد مصطفيٰ صلي الله عليه وآله وسلم جن جي لاء. اسان جي شاگرد محمد رمضان جيڪا سورت تلاوت ڪئي، سورت العصر، عصر مان زمانو، عصر وچ جي ٽائيم کي به چئبو آهي. هڪڙي ڳالهه ياد رکڻ گهرجي عقيدي جي لحاظ سان ته الله جو قسم کڻڻ ۽ اسان جي قسم کڻڻ ۾ فرق آهي. الله قسم ڪونه ٿو کڻي بلڪه الله ان کي شاهد ٿو بنائي. اسان جو قسم هوندو آهي الله جو، معنيٰ الله شاهد آهي. پر الله جي طرفان جو قسم هو اهو هوندو آهي ته هي منهنجي قدرت آهي، هي منهنجي قدرت شاهد آهي. اهو هوندو آهي فرق. ٻي ڳالهه اها ته الله جي ذات کان سواء ڪنهن جو قسم کڻڻو اسان کي ڪونهي. الله جي ذات کان سواء ڪنهن جو به قسم کڻڻ شرڪ ۾ داخل آهي. قسم صرف اسان مسلمان جي لاء الله جي ذات جو هوندو آهي. ته ان لحاظ سان هي وڏي سورت آهي، ڏسڻ ۾ ننڍي آهي، هڪ قرآن جي عظيم سورت آهي. الا الذين آمنوا وعملوا الصالحات، نقصان کان اهي بچيا، هن سورت ۾ آهي ته نقصان مان اهي بچيا جن ايمان آندو ۽ نيڪ عمل ڪيو. هاڻي نيڪ عملن ۾ انسان جو پورو وجود اهو نيڪ عملن ۾ هجي. عمل الصالحات، اسلام چند فرضن جو نالو ڪونهي ته بس هن فرض ادا ڪيا، بلڪ اسلام اسان جي پوري زندگي تي محيط آهي، گهيرو ڪندڙ آهي. غم هجي، خوشي هجي، شادي هجي، ڏيتي ليتي هجي، سياست هجي، ملڪي ملڪ کي هلائڻو هجي، ٻاهرين ملڪن سان ڳالهائڻ ٻولهائڻ آهي، ان سڀ تي محيط آهي، سڀ تي داخل آهي. ٻي وڏي ڳالهه اها ته اسان ڪيترين ئي ڳالهين جي پرواهه نه ڪندا آهيون. سمجهندا آهيون ته بس اسان نماز پڙهي، رمضان شريف جا روزا رکياسون، بس سڄي ذميواري ختم ٿي. نه، اهي ته فرض آهن. اهي ته هر حالت ۾ ادا ڪرڻا آهن، ليڪن ان کان سواء معاشري جي اندر اسلام ڪيئن پکڙيو، ڪيئن ڦهليو دنيا ۾، ان جو زنده مثال نبي عليه الصلوة والسلام جن جا اهي ساٿي هئا، جن پنهنجي خواهشن کي ختم ڪري صرف الله ۽ الله جي رسول جي ڳالهه اڳيان رکيائون. الله جي رسول فرمايو، الدين النصيحت. هاڻي اچون ٿا اسين پنهنجي معاملات تي زماني جي لحاظ سان. پاڻ فرمايو ته الدين النصيحت، دين خير خواهي جو نالو آهي. دين آهي خير خواهي جو نالو، جنهن کي اسان ان ڳالهه کي وساري ڇڏيو آهي. اهي شخص هئا جيڪا هر ڳالهه الله جي رسول کان پڇندا هئا، معلوم ڪندا هئا. پڇيو ته سي خير خواهي ڪنهن جي لاء؟ پاڻ فرمايائون الله جي لاء، ان جي ڪتاب لاء، ان جي رسول لاء، مسلمان جي اڳواڻن جي لاء ۽ عام مسلمان جي لاء. هر ڪنهن جي لاء دل ۾ خير خواهي هجي، ڪنهن مسلمان جي مصيبت تي خوش نه ٿجي، ڪنهن جي ڏک تي، ڪنهن جي نقصان تي مسلمان خوش ٿئي اهو آهي ئي ڪونه. پاڻ فرمايو ته هر ڪنهن جي لاء خير خواهي، ۽ خير خواهي جو ضد آهي حسد. خير خواهي جو ضد آهي حسد. يا ته هوندي خير خواهي يا هوندو حسد، ٻئي گڏ ڪونه ٿي سگهندا، ٻئي گڏبا ڪونه. هڪ مسلمان خير خواهه هوندو، حسد نه ڪندو هوندو. پر ڏٺو وڃي اسان جي معاشري ۾ خصوصاً انهن ڳالهين کي نظر ۾ نٿو رکيو وڃي. ڪنهن مسلمان جي نقصان تي يا ڪنهن ٻي ڳالهه تي ڪنهن کي صدمو پهتو آهي ته ان جي دلجوئي ڪجي، بلڪ ان جي لاء حسد ۽ ان جي لاء ساڙ ڪيني ۾ نه رکجي. حسد هڪ وڏي بيماري آهي. توهان کي آئون ٿورو مثال ڏيندس، ڇو ته اسين ته هاڻي مقامي تقريرون ڪندا رهون ٿا، ٻاهر جا علماء آيل آهن، انهن کي موقعو ڏنو وڃي. آئون اصل کان وٺي سڀني کي چوندو آهيان ته ڳوٺ واري جي جيڪو ڪو پروگرام رکو ٿا يا ڪٿي به، ته ٻاهريان جيڪي آيل مهمان آهن، علماء آهن، انهن کي اوليت ڏيندا ڪيو، انهن کي ٽيم ڏيندا ڪيو. حسد ۽ ساڙ اها هڪ وڏي بيماري آهي، جنهن جي اسين پرواهه نه ڪندا آهيون. ڏسو، حسد ۽ ساڙ انسان کي ڪٿي وڃي پهچائي ٿو. مشهور واقعو آهي قرآن مجيد ۾، حضرت يوسف عليه السلام جي قصي کي ٻڌايو ويو آهي ته احسن القصص، هي قصن ۾ سهڻي ۾ سهڻو قصو آهي. ان ۾ ڏسو ته ڀائر آهن، پر حسد ڪهڙو آهي ته اسان جو جيڪو پيء آهي سو ٻن ڀائرن کي ڇو ٿو وڌيڪ ڀانئي. حسد، حالانڪ اهي مسلمان هئا، هڪ نبي جا فرزند هئا، هڪ نبي جا فرزند هئا، ان جا پٽ هئا، پر حسد ڪٿي وڃي پهچايو؟ حسد ڪهڙو ته اسان جو پيء اسان جي ننڍن ٻن ڀائرن کي ڇو ٿو ڀانئي وڌيڪ. اذ قالوا ليوسف واخوه احب الي ابينا منا ونحن عصبة ان ابانا لفي ضلال مبين. چيائون ته يوسف ۽ سندس ڀاء جيڪي ٻئي سڳا ڀائر هئا، ماء پيء هڪ هو. هنن جي هن جو والد هڪڙو هو، ٻين جي جيڪا والد هئي سا جدا هئي. انهن ننڍن کي وڌيڪ ڇو ٿو ڀانئين؟ ونحن عصبة اسين پوري جماعت آهيون، ڏهه آهيون، اهي ڇٽا پيا هنن کي ٿو ڀانئين. اسان جو پيء ته وڏي خطا ۾ آهي. اسان جو پيء وڏي خطا ۾ آهي. هاڻي حسد ڪٿي انهن کي پهچايو؟ ڀاء جي لاء قتل ڪرڻ جي سازش ڪيائون. اهي يعني ڪه حسد ڪرڻ واري جا ڪم. ڀاء کي قتل ڪرڻ جي سازش ڪيائون. مشورو ڪيون پاڻ ۾ ته هاڻ ڇا ڪيون؟ سڀني گڏجي مشورو ڪيو ته اقتلوا يوسف، يا ته يوسف کي قتل ڪري ڇڏيون يا ته ڪي اهڙو گم ڪري ڇڏيون جو هٿ ئي نه اچي اسان جي پيء کي. پوء بس اسين هونداسون ئي، پوء اسان تي ئي توجه ڏيندو. هنن هڪ وڏي جيڪا آهي سا اهم ڳالهه ڪئي جو هنن پيء کي صدمو پئي ڏنو. حسد هنن کي اتي پهچايو جو هڪ پيء آ پيرسن آ، انهي کي به صدمو اچي ۽ جنهن کي وري قتل پيا ڪن ان کي بي گناهه قتل ڪيو پيو وڃي، بي گناهه ان کي گم ڪيو پيو وڃي. اهو هوندو آهي حسد. آخرڪار هنن اها صلاح ڪئي ته ان کي گم ڪري ڇڏيون، قتل کان بهتر آهي ان کي گم ڪري ڇڏيون. مشهور قصو آهي، سڀني کي خبر آهي ته ان کي گم ڪيائون، کوهه ۾ اڇلايائون، پوء پيء وٽ روئندا آيا، وجائو اباهم عشاء يبڪون، روئندا آيا ته بابا اسان جو ڀاء ان کي ساماڻ ڇڏيوسون، اسان اهو بگهڙ کائي ويو ان کي. ته حسد جيڪو آهي سو انسان کي سڀ ڪجهه وسارايو ڇڏي، پر ان جي برخلاف آهي خير خواهي. ان جو ڪو مثال ڏيائون ته ختم ٿو ڪيان. هر مسلمان جي لاء خير خواهي هجي. حضرت معاذ بن جبل رضي الله تعالٰي عنه جليل القدر صحابي آ، انصاري هو، نوجوان هو، تمام خوبصورت نوجوان، ڳالهائڻ جو انتهائي بهترين طريقو هو ۽ علم الله سبحانه کي ڏنو هو. قدرتي طرح هڪڙي الله جي ڏات هوندي آهي نه، هن کي سمجهه ۽ ڏات تمام گهڻي هئي. نوجوان هو معاذ بن جبل رضي الله تعالي عنه. هن انتهائي سخي ماڻهو هو، انتهائي سخي ماڻهو هو. ان جي جيڪا به ملڪيت هئي، مال ملڪيت هو، سو رکندو ڪنهن کان ڪونه هو. ان کي خرچ ڪري ڇڏيندو هو. آخر نوبت تي پهتي جو هو قرضدار بڻجي ويو. نبي عليه الصلوة والسلام. جن وٽ آيو. ان لاء ته سائين ايترو توهان هلي مدد ڪرايو جو قرض کان پوئتي ٿورو مون کي رخصت ڏين. پاڻ انهن کي ڪجهه چيائون، ليڪن هو جيڪي ها سي رعايت جي لاء تيار ماڻهو نه ها. پاڻ پنهنجي هٿن سان حضرت معاذ بن جبل رضي الله تعالٰي جيڪا ملڪيت هئي اها کپايائون. اها کپائي قرضدارن کي ڏنو. هاڻ ڪا شيء هن شخص وٽ ڪانه رهي. کين اهو ڏاڍو فڪر هوندو هو نبي عليه الصلوة والسلام جن کي ته معاذ جو هاڻ ڇا ٿيندو؟ انهن ئي ڏينهن ۾ پاڻ ان کي يمن ڏانهن گورنر ڪري موڪليائون، حاڪم ڪري موڪليائون ته تون وڃ يمن جي علائقي جو حاڪم آهين، جيڪو تنهنجو وظيفو بيت المال مان ٿئي تون انهي مان ڪجهه نه ڪجهه پنهنجي لاء حاصل ڪر تان ته تنهنجي جيڪا آهي سو زندگي آساني سان گذري. انهي ئي ٽيم تي پاڻ يمن جا حاڪم هئا، جيڪو وظيفو ملندو اتي وري هن واپار شروع ڪيو. هن واپار به ڪيو ۽ حڪمراني به ڪيائين. انهي کان پوء ڪافي ڪجهه محنت جي ڪري هن وٽ ڪافي ڪجهه پئسو ڏوڪڙ گڏ ٿيو. جڏهن پاڻ وفات ٿي نبي عليه الصلوة والسلام جي، تڏهن واپس آيو مديني. سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي جي خلافت هئي. حضرت عمر فاروق ته توهان کي خبر آهي ته معاملن ۾ انتهائي سخت هوندو هو ۽ هن جو نظريو هو ته هر ڪنهن سان خير خواهي ڪيو، پوء دنيا جي هجي يا آخرت جي هجي، تان ته مسلمان جي نه دنيا خراب ٿئي نه آخرت خراب ٿئي. ابوبڪر صديق رضي الله تعالٰي کي مسئلو نه ئي ته معاذ بن جبل ڪافي ڪجهه مال ڪمايو آهي، هاڻي هيئن ڪريو جو گذر سفر لاء ان وٽ ڇڏيو، باقي توهان بيت المال ۾ جمع ڪرايو. چئوس ته بيت المال ۾ جمع ڪرائي. سيدنا ابوبڪر صديق رضي. جواب ڏنو عمر فاروق کي ته آئون ڪڏهن به ڪونه چوندس ته تون مال جمع ڪراء، ڇو ته مون کي خبر آ ته الله جي رسول موڪلي ئي انهيء لاء هو معاذ بن جبل کي ته هي پنهنجو ڪجهه نه ڪجهه وڃي پيرن تي بيهي، سو آئون ڪيئن هن کان واپس گهران، آئون ڪڏهن ڪونه گهرندس. جڏهن الله جي رسول موڪلي ئي لاء هو. ها سيدنا ابوبڪر صديق الله جي رسول جي ڪنهن به ڳالهه کي جيڪا ڪري ويا پنهنجي زندگي ۾ ان کي رد ڪونه ڪيائون. اسامه بن زيد لشڪر جو اڳواڻ هو جيڪو لشڪر پيو موڪليائون. صحابن چيو اهي نه پاڻ سمجهن فوت ٿي چڪا آهن، وفات ڪري ويا آهن، دنيا مان ويا هليا آهن ۽ ڪيترا قبيلا مرتد ٿي ويا آهن، اسلام کان ڦري ويا آهن، هاڻ ڪنهن ٻئي کي ڪنهن کي سربراهه ڪيو، جيڪو ڄاڻندو هجي، جيڪو وڌيڪ تجربيڪار هجي. اسامه بن زيد جيڪو ڄاڻندو ايترو ڪونهي ڪو. ابوبڪر صديق چيو ته جنهن کي الله جو رسول سپهه سالار ڪري ويو آهي، ابوبڪر کي ڪهڙي طرح ڪران ان کي پوئتي ڪيان، ڪڏهن به ڪونه ڪرس. عمر فاروق کي جواب ڏنو ابوبڪر صديق ته آئون معاذ بن جبل کان ڪونه چوندس ته ڪو بيت المال ۾ پئسا جمع ڪرائي. آخر هن عمر فاروق وڃي پاڻ ڳالهايو معاذ بن جبل سان، ان کي مشورو ڏنائين. حضرت معاذ چيو ته ڳالهه ٻڌ، هي مون حق حلال سان پنهنجي محنت سان ڪمايو آهي، نه مون ڪو ٽيڪس هنيو آهي، نه مون ڪنهن تي ظلم ڪيو آهي، نه مون ڪنهن کان غلط پئسو ورتو آهي، مون پنهنجي محنت سان هي جيڪي ڪجهه ڪيو آهي سو پنهنجي محنت سان ڪيو آهي. انهيء ڪري آئون ڇو جمع ڪرايان؟ آخرڪار چند ڏينهن کان پوء وري معاذ بن جبل رضي الله تعالٰي کي الائي خبر ناهي ڪهڙي دل ۾ ڳالهه آئي، آيو ابوبڪر صديق وٽ، چيائين ته هي جيڪو آهي سو هي منهنجي ملڪيت آهي، جيڪا به آهي، جيڪا به آهي هي منهنجي ملڪيت آهي، الله جو قسم آهي مون ذرو به لڪايو ڪونهي، هي سڀ آهي جيڪا ٻڌي ٻڌايان پيو توهان کي. ابوبڪر صديق جواب ڏنو ته الله جو قسم آهي ته آئون به توکان ڪونه وٺندس، الله جو قسم آهي ته آئون به توکان ڪونه وٺندس. هاڻي اهو مون توکي جيڪي به آهي واپس هبو ڪيو، هديو ڪيو. عمر فاروق رضي الله تعالٰي عنه تي خوش ٿيو، ڇو ته بغض ڪونه هو نه، حسد ڪونه هو نه، هن جي مرضي هئي ته جي حق هجي سو ختم ٿي وڃي. عمر فاروق چيس ته هي هاڻ تنهنجي لاء زندگي ڀر هميشه جي لاء حلال آهي. هونء تنهنجو حلال هو، پر جيڪا مون ڳالهه پئي چاهي ته آخرت ۾ تنهنجي لاء ڪا پڪڙ نه ٿئي، اڄ اها ختم ٿي وئي. منهنجو اهو شڪ گمان ختم ٿي ويو. اها هوندي آهي خير خواهي مسلمان جي لاء. نه هوندو آهي حسد، نه هوندو آهي بغض. ته اسان تي لازم آهي ته پنهنجي نمازن سان گڏوگڏ، ديني ڳالهين سان گڏوگڏ، فرائض سان گڏوگڏ ڪجهه اخلاقيات تي به توجهه ڏيون، ڪجهه پنهنجي معاشري تي به توجهه ڏيون، ڪجهه پنهنجي ڳالهين تي به توجهه ڏيون، ڪجهه پنهنجي زبان تي به توجهه ڏيون، پنهنجي ڪردار تي به توجهه ڏيون. ته سامعين! الله سبحانه وتعالي توهان کي ٻڌڻ جي توفيق ڏيندو ۽ علماء ڪرام اڃا پوئتي آهن، آئون ته هڪ ادنيٰ شاگرد آهيان، آئون اهو ئي توهان کي چئي سگهان ٿو جيڪو ان فارسي وارن ۾ چيل آهي، فارسي زبان ۾ اها چيل آهي، من آنم ڪه من دانم، آئون آهيان ۽ مون کي خبر آهي منهنجي. ڪنهن ماڻهو چيس، ڪنهن به تعريف ڪئي سامهون، وڏو درويش آ، وڏو عالم آ، وڏو هيئن آ، وڏو هونئن آ، ته ان صاحب ري ٿڌو صاحب ري چيس، من آنم ڪه من دانم، منهنجي پاڻ جي مون کي خبر آهي، توهان کڻي ڪيترو به چئو. بهرحال الله سبحانه وتعالي توهان جو اچڻ قبول فرمائي ۽ الله تعالي اسان کي دين جي سمجهه عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.